هي بند ٽٽي پيو آ بچا بند هيڏو پريون ٻوڏ مان توهان کي ڏيکاريان درياء هتئون نظر نٿو اچي ٿورو هيٺ آ هاڻي بچا بند به اسان ڳوٺاڻا پيا ٿا ٺاهيون هي گورنمينٽ آ هي اسان جو ملڪ آ هي قانون آ هي هڪڙي وڏي ڏک جهڙي ڳالهه آ بچا بند اوريو ٽٽي پيو آ جيڪو اسان ڳوٺ گل محمد عيسباڻي لڳ فقير قلندر بخش فقير عيسباڻي جي درگاهه آ اتئون پيا ٿا اسان ڳوٺاڻا گڏجي ٺاهيون ڪيڏي هڪڙي معنيٰ لاپرواهي ۽ هڪڙو معنيٰ يعني هڪ ته برسات اسان جا ڳوٺ ٻوڙيا وري هي بند ٽٽي پيو آ ڏسي سگهو ٿا هي بچاء بند ٽٽو آ جيڪو اسان پاڻ پيا ٿا ڳنڍيون افسوس جهڙي ڳالهه آ ته معنيٰ ڪنهن سسٽم ۾ ڇا اسان ناهيون ڇا هاڻي هوڏهون هڪ بند پريون زور لڳو پيو آ پاوڪ پيو ٿو هڻي ان پراڻي بند کي ڏسو پريون درياء آ هتئون هي بچاء بند ٽٽو آ ته آفيسر ڪو هينئر تائين ناهي آيو يعني هي حرام جي پگهار ڪروڙ ارب اهي ڪاڏي ٿا وڃن مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته ماڻهو ماڻهو مرن انهن کي پرواهه ناهي. مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي، وڏي ڏک جهڙي ڳالهه آ، هي ڳوٺاڻا ويچارن کي لک رحمت هجي، هيڏئون هي ڇلي ڏني آ ته ڪجهه نه ڪجهه بند ٿئي، هي پاڻي وچ ۾ ئي ڀريل آ، هي برسات جو پاڻي آ ان جي ڪارڻ هي ٽٽو آ بند، اسان ڳوٺ وارا پيا ٿا ڳنڍيون، هي ملڪ آ، هي پاڪستان آ.